میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ حبیب نال میݙے توں وی آ دفن تھیسیں۔ حبیب نال میݙے توں وی آ دفن تھیسیں۔ میں چاہنداں ویر حشر تئیں، میں چاہنداں ویر حشر تئیں، نہ تھیوں جدا، میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ حبیب سوہݨا پیا وسدا ہم میں یثرب وچ۔ حبیب سوہݨا پیا وسدا ہم میں یثرب وچ۔ کرم ہے آہدا ہے مظلوم، کرم ہے آہدا ہے مظلوم، ہاں بے نوا، میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ حسین حبیب دے ناویں اے خط لکھا، میں کربلا آیا۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ خیمہ چ روندے ہن ترے بھیݨیں، خیمہ چ روندے ہن ترے بھیݨیں، اکبر دا بابا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ ایویں علماں والے دو تیر آئے، جیویں لاش حسن تے امت وسائے۔ ایویں علماں والے دو تیر آئے، جیویں لاش حسن تے امت وسائے۔ او ہئی جنازہ، اے ہے پیاسا۔ او ہئی جنازہ، اے ہے پیاسا۔ روندا ہے دریا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ فضا خیمہ وچ آ ݙسایا، خالی علم آئے، غازی نہ آیا۔ فضا خیمہ وچ آ ݙسایا، خالی علم آئے، غازی نہ آیا۔ جیں جیں ݙٹھا ہے خالی علم کوں، جیں جیں ݙٹھا ہے خالی علم کوں، او روندا رہیا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ عباس روندے تسیاں دی تس کوں، روندی ہے فضا غازی دی تس کوں۔ کرم جیں تسیاں دی تس کیتے، چا ہن ݙوہیں بازو۔ حرم دے تسیا دی تس کیتے کرول قلم چا ہن ݙوہیں بازو۔ ہک ٻئے کوں ڳل لا روندا ودا ہے۔ ہک ٻئے کوں ڳل لا روندا ودا ہے۔ ہر ہک پیاسا غازی دی تس کوں۔ عباس روندے تسیا دی تس کوں، روندی ہے فضہ غازی دی تس کوں۔ عباس روندے تسیا دی تس کوں، روندی ہے فضہ غازی دی تس کوں۔ حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ کربل دے کل مقتولاں دا۔ کربل دے کل مقتولاں دا۔ کئی واری ناں چا چا آہدے، میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ سر پاک اطاعت سوا کہیں دا کوئی عمل قبول نہیں تھی سڳدا۔ سر پاک اطاعت سوا کہیں دا کوئی عمل قبول نہیں تھی سڳدا۔ ایہو پردہ غیب دے وچ قائم۔ ایہو پردہ غیب دے وچ قائم۔ حق دا کر کے دعویٰ آہدے، میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ ہر ساہ وچ 70 رکعتاں دا اساں اجر تہاکوں ݙیندے ہیں۔ ہر ساہ وچ 70 رکعتاں دا اساں اجر تہاکوں ݙیندے ہیں۔ تساں اجر رسالت ݙیو ساکوں۔ تساں اجر رسالت ݙیو ساکوں۔ پڑھ آیت فی القربیٰ آہدے، میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ تہاݙی ہنج رخسار دے پہنچݨ توں پہلے ساݙو آ ویندی ہے۔ تہاݙی ہنج رخسار دے پہنچݨ توں پہلے ساݙو آ ویندی ہے۔ ہک ہنج دی قیمت جنت ہے۔ ہک ہنج دی قیمت جنت ہے۔ کر ہنجواں کوں یکجا آہدے، میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ جتھاں ماتم دی صف وچ پووے، اتھاں ݙاݙا سجاد ضرور آندے۔ جتھاں ماتم دی اڄ توڑے پتر دے ٹیک اتے، توڑے پتر دے ٹیک اتے، رو خون دے نیر وہایا دے، میݙا حق بݨدے، میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ میݙا حق بݨدے، میکوں ݙیو پرسہ، پردے وچ حجت خدا آہدے۔ ایں پرسے دا محشر کوں کرم، مل پاوݨا ہے، حق تھیوݨا ہے۔ پرسے دا محشر کوں کرم، مل پاوݨا ہے، حق تھیوݨا ہے۔ ہر ماتمی نوحہ خوان کیتے، ہر ماتمی نوحہ خوان کیتے، کر قائم آپ دعا آہدے، میݙا حق بݨدے، میکوں ݙیو پرسہ۔ پردے وچ حجت خدا آہدے، میݙا حق بݨدے، میکوں ݙیو پرسہ۔ پردے وچ حجت خدا آہدے۔ اگر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ او کیویں پتر دا سہرے دی جا تے، کیویں پتر دا سہرے دی جا تے، توں تعطل حنک ولاویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ او تھیندے پتر جوان، تے ݙکھ ٹل ویندے۔ او دل خوش تھیندے پیو ماں دا، او تیݙی سوہݨی ݙاڑھی ہائے او لہہ پئی اکبر، او 7 لکھ احسان خدا دا۔ او تیݙے خط وی پھٹے، او تیݙیاں کھٹے، آ ڳئے پیغام قضا دا۔ او تیݙے پیو دی مرضی ہائے او ہو رہی اکبر، او تقدیر دا ہور ارادہ۔ تیݙے سامݨے نیزہ آ لڳدا، تیݙے کڑی آلا پتر دے سینے وچوں۔ تیݙے سامݨے نیزہ آ لڳدا، تیݙے کڑی آلے پتر دے سینے وچوں۔ تیݙی دید اکھیاں دی مک ویندی۔ تیݙی دید اکھیاں دی مک ویندی۔ جݙاں پتر دی لاش تے آویں ہا، اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ او میں اوں یوسف دا واقعہ پڑھداں، او او جیندے پالݨ کیتے ہائے او سکدیاں رہیاں، او زینب کلثوم رباب۔ او جیندی بھیݨ نے لکھیا ہائے او آ ونڄ اکبر صغریٰ دا دل بے تاب ہے۔ او بالفرض جے کوئی مجبوری ہووی وو، او ݙیویں خط دا ویر جواب۔ تیݙی جھولی وچ تیݙے پتر دا سر، تیݙی بھیݨ کھڑی ݙیہدی ہووے۔ تیݙی جھولی وچ تیݙے پتر دا سر، تیݙی بھیݨ کھڑی ݙیہدی ہووے۔ پڳ رکھ کے پتر دے سینے تے۔ پڳ رکھ کے پتر دے سینے تے۔ کیویں زخمی جگر لکاویں ہا، اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ تیݙے پتر دے آخری ساہ ہوون، تیکوں آکھے پیاسا بابا۔ تیݙے پتر دے آخری ساہ ہوون، تیکوں آکھے پیاسا بابا۔ میݙے وانگ ضرور کوں اپݨی۔ میݙے وانگ ضرور کوں اپݨی۔ توں خشک زبان ݙکھاویں ہا، اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ اکبر تیݙی اولاد ہوندی، کیویں موت دو پتر ٹراویں ہا۔ کارم جݙاں پتر دا قتل تھیوے، اوندے نال قتل پیو تھی ویندے۔ کارم جݙاں پتر دا قتل تھیوے، اوندے نال قتل پیو تھی ویندے۔ انصاف دے نال ݙسا اکبر۔ انصاف دے نال ݙسا اکبر۔ او کیا توں وی جیندا رہویں۔